بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على مشرف الأنبياء وأمر الدنيا والدين. ما أنت وحيت هاي فرحة آدي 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 هذا وحيت هاي وحن شو قبل كي يتوب دير مقالة ما حد يبرعه وح هالكن يقول السجن أو يسود دوي أو أن كن يكو تشرو مهد علنا يا قبلها حس في جوضني إيه اللي يا أصحاب أو حس في جوضني يا بهالكن يقول سود دوي آدي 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 آد بن مكر يقوم هذا علني هبلها قريه هذي يعرور تودي يهرور هذي وقت قودي بيسوس يسوا هري آدي آد بن دمن تودي يقوم هذا علني يا وحنا لدن الله ميسان حسنات كالله يدين كدر أبال بني عدن مجده وحن سا لدن الله مهد سن مهد سن ووح ووح قف كالجو قيمة يا من الجو صو مركتين لجو تحجلي قف وحكو مرت وقت كسيه من الدنيا النقطة marka waa mahadsantii maana dad ilaahay miisaanka xasanadka iyo maalinta akhriyana ilaahay ha idin ku daro een mid kale aan halkan insha Allah maanta u taageenay waxa weeye anigu waanigi kamid ahaa xisbigii kulmiye waanigi kamid ahaa waqti dheer dheer baan ahaa laba madaxweyne dadkii soo saaray baan ahayn een xisbiyada Soomaaliland waxa weeyaan reer maaha qolo maaha qeyn maxaan ku dhahdaa qabiil qabiil maaha qoqobyo gobol maaha وأصحاب فرن يحسبية قرن عيد ولباء عيد ولباء أي كشرته دتها أما قل قلوا أمر هير هير أمر هير هبلباء بتانكيو أمر هير هبلباء وبدني مقيسي وحيد هذانا وخلط صدح مدحوينه أو عند الصي صدح من هير كي جماعة هين صدح مدحوينه أو عند الصي مدنا إلى مر هير هين ظاهر هي على كهين بعد الصي أحمد محمد محمد محمود سلاين عند الصي المسبحي عبدي بعد الصي صدح لا مدحوينه بقى وصدح مدحت الرئيس الصومالي لان كم ده ما أنت الواحد يلا مو قطعي هرتا واحد بدن بعد ده يسكتشر أو ودنك واحد بدن بعد كتشر أو وحوجا وطنه سياسة دي الصومالي لان مرك عشوا يم بيكون كتشر طلا أو ده لتنا يا قفن ما لا يكتها بطيبة مرك عشوا سياسة ده وين بيكون كتشر قفل ما وحبوك كده لتنا يا الله لتنا يا إلهينا وحن كبري إلهينا ودتسك سياسة ده كوي كبني هسار لها إنك أدي قوي لها يودن كتر كيد كوي نو قوي شوي لها خبرينا ما أنت وحن شاعنا يوم عضينا يا إن أنك صو بيرة حس فيك حس فيك وودني حس فيك رشاد شعبك حس فيك مستقبلك دلك حقي دونا حس فيك إن شاء الله تعالى نقن دونا إسبدل دون كنيس دونا دلك دتك iyo dimuqraatiyada dhamaantood kamil doona insha Allah taala ayaan soo diga rogtay waxaanan insha Allah taala rajaynayaa sidii ay ahaan jirtay inaan ku guuleysto maanta oo aan ku guuleysto madaxweynaha degan ee miirka qaba ee qiimaha badan ayaan dhisayaa xisbiga wadani baan dhisayaa hadii Allah uu wadalo ogolaado maanta waxaan leeyahay war wadani ha loo hiiliyo ha loogu hiiliyo cadaalada iyo dib u dhiska iyo dejinta dalka loogu hiiliyo xisbiyada kale iyo ururada kale waa ururadeena waa xisbiyadeena waa maxaan ku dhahdaa dadku waa wada Soomaaliland laakiin waxa weeye xisbigaad barnaamijkiisa ku qanacdo xisbigaad tusaalihiisa iyo oodhahdiisa aragtidiisa iyo mabdiisa siyaasiga ku qanacdo ayaad marba dooranaysa dunida lagu ma raaciyo hebel lagu ma raaciyo qolo lagu ma raaciyo laakiin waxa lagu raaciyaa barnaamijkiisa siyaasadeed sidoo soo qorsheeyay ee u qondeeyay waxaan aad iyo aad ugu farxay madaxdii xisbiga wadani markay imi ka goobada bari maraysay adduunyada ciidamada qaranka oo mushaarka loo kordhiyo baan ifka ugu jeclaa adduunyada waxaan ugu jeclaa ciidanka qaranka oo mushaarka loo kordhiyo Cabdiraxmaan markii wax halkaan ka dhigay ciidanka qaranka 400 intaas aanu kordhiyo lacag 4500 ku dhawdhow ay mushaarkooda wiil waan ka dhigay hadan dalka qabsado markan moobilka ka daawaday ilmo waan ilmeeyay waxaynu ku noolahay ee ku joognay ku deganay ku saaxnay ku soo toosnay waa ciidankeena qaranka caruurtoodii waa bilaa waxbarasho xaasaskoodii waa bilaa biil guriyahay ku jireen waa buulal waxay u baahnaayeen in loogu hormariyo oo dadka qirsaska ugu badan wadanka soo gala lagu shubaa inay noqoto ciidanka qaranka yahay ilaahay waxaan ka baryaynaa ilaahay waxaan ka baryaynaa garashada xisbiga wadani gartay aragtida wanaagsan
يا فيشن كافي أنا ويلو أن كوه جدنا ذلك أوردن قبل والو مري دقم والو مري وقب عد والبو حي كهلا سنا أما كدينا ويلو وردين قبنا يا وقبنا دونا إن شاء الله تعالى عبد الرحمن ما هن بين تشاقوا كلا بلابتو حي لهدو إذا كإلهنا ويسورة جلسة إلهي إذا كي وقبول السنة يا إلهينا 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 وحن كبر يعني إنه كقول إستو أو إسبدل دون كاية ضبيشة عافمة من ضبع نقطه سعد على ذن وضلك يا دكتور وحكم يا وحكم إن شاء الله تعالى ما سير ما اللي بيرك أورنا يا هسان وطني مسلم يا ميت كم إذا إير مكين نقا أورنا يا هدي الله وضل وقلاده الدنيا دو واصل سلا درار بوح باصل لقا سياسة تيفر ده سيدس عن سحاب الروب سنك على الله راعية ودني سما لوغيو سالجي عدالدو حقوق دو سوريو برشاد كوسا عبتنطو سرنا ايبو بري سكاليه لوغو تشبيو سرسور عدو كومردغو سرع يا ثلاثة قبو سد كان روح كلمة عمر امين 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 ادو مهسنتين ادو مهسنتين حسوكي كان كوسا بيري ما انت دمنتي وام مهسنتين كان هو بريمير ولد لعبو قدر صاحب كاغا وهو اديغو ملكستا كوبي حبيلاشا ودير هنا لغاقة صدر ميل والبا كمامولو أكون كاغة إيكار كاغة بريمير بانك لسو دقمانتا أكو ماري كون هرماري نلو شادة نقالي بريمير والد